السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو میرے اپݨے ناں تے۔ اڄ دی خوبصورت تے فرمائشی شاعری خوبصورت دوستیں دے ناں، جنہاں دا ناں ہے ملک عرفان خان کھوکھر سعودی عرب توں تے ریاض خان چنگوانی وی سعودی عرب توں۔ اے خاص فرمائش انہاں دی، انہیں دے ناں کریندی پئی۔ میکوں پوری امید ہے میرے تمام سݨݨ والے دوست پسند کریسو۔ توجہ کریسو عرفان کھوکھر صاحب، اے ݙوہڑا خاص تہاݙے ناں۔ توں لکھ کروڑ ہزار سہی، میں ککھ دی نئیں لاچار سہی۔ توں حسن جمال دا یوسف سہی، میں کوجھی تے بیکار سہی۔ توں باغ بہار دی رونق سہی، توں گل پھل تے میں خار سہی۔ میکوں عرفان توں اپݨے نال چا رکھ، میکوں عرفان توں اپݨے نال چا رکھ۔ میں نوکر توں سرکار سہی، میں نوکر توں سرکار سہی۔ تیکوں کئیں آکھیے تیکوں بھل ڳئی ہاں، تیکوں کئیں آکھیے تیکوں بھل ڳئی ہاں، دلدار بھلاوݨ سوکھا نئیں۔ تیݙی جھݨک بھلاوݨ سوکھی ہے، تیݙا پیار بھلاوݨ سوکھا نئیں۔ تیݙی کھل دے عاشق لوک ہیسے، تیݙی کھل دے عاشق لوک ہیسے، مسکار بھلاوݨ سوکھا نئیں۔ اساں آپ کوں ریاض بھل ویسوں، پر تیݙا پیار بھلاوݨ سوکھا نئیں، پر تیݙا پیار بھلاوݨ سوکھا نئیں۔ تیں خوش تھی پیار دے پھل پاتن، میݙا وسدا چمن ویران تھئے۔ تیں خوش تھی پیار دے پھل پاتن، میݙا وسدا چمن ویران تھئے۔ نوی ترس آیا میں اڄڑی تے، ایں ڳالھ دا ٻہوں ارمان تھئے۔ میݙی حالت ابتر ݙیکھ کرئیں، حیران زمین اسمان تھئے۔ جو تھئے نقصان تاں میݙا تھئے، جو تھئے نقصان تاں میݙا تھئے، تیݙا ریاض کیہاں نقصان تھئے، تیݙا ریاض کیہاں نقصان تھئے۔ اے ریاض چنگوانی صاحب دی خاص فرمائش۔ بندہ مردا شالا مر پووے، دلدار ناراض نہ تھیوے۔ واہ، بندہ مردا شالا مر پووے، دلدار ناراض نہ تھیوے۔ اے پیار دا یار تقاضا ہے، جو سرکار ناراض نہ تھیوے۔ ہتھ جوڑ مجال کریندوں کھڑ، سردار ناراض نہ تھیوے۔ دل ریاض ہر دا آہدا ہے، دل ریاض ہر دا آہدا ہے، جو میݙا یار ناراض نہ تھیوے، جو میݙا یار ناراض نہ تھیوے۔ اے آخری ݙوہڑا جناب عرفان خان کھوکھر صاحب تے ریاض خان چنگوانی صاحب، خاص فرمائش انہاں دی سعودی عرب توں ہئی تے تہاݙے دوستیں دے ناں کریندی پیاں۔ ہک بشر کیتے ہک لحظے وچ کائنات یکی ٹھکرئی ہاسے جݙاں لئی ہاسے۔ ہک بشر کیتے ہک لحظے وچ کائنات یکی ٹھکرئی ہاسے جݙاں لئی ہاسے۔ اساں خون دے رشتے تروڑ کرئیں ہر کہیں دے نال ونڄئی ہاسے جݙاں لئی ہاسے۔ اساں مرشد موت کوں مونڈھے لا، ٻی ہر ہک تانگھ مکئی ہاسے جݙاں لئی ہاسے۔ میکوں مکدی ڳالھ اسحاق مکا، اساں زندگی دا تے لئی ہاسے جݙاں لئی ہاسے۔ جی دوستو، اڄ دی فرمائشی شاعری ہے جناب عرفان خان کھوکھر تے ریاض خان چنگوانی صاحب دی سعودی عرب توں۔ امید کرینی ہاں میرے تمام سݨݨ والے دوستیں کوں پسند آئی ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ میرے چینل آر جے مہوش کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو تے اڄ دی شاعری دا ونڄ کے تلے کمنٹ باکس وچ کمنٹ لازمی کریسو۔ اگر کوئی وی دوست میری آواز وچ فرمائشی شاعری بݨواوݨ چاہندے تاں تلے میں اپݨے کیمرہ مین the number ݙے چھوڑیے۔ امید کرینی ہاں اڄ دی شاعری تہاکوں پسند آئی ہوسی۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازت، اپݨے دعائیں یاد رکھیسو۔ اللہ نگہبان۔